یمے لکچی خسارس یمے لکچی نقصانس یمے لکچی بربادی من تمی کر حضور علیہ الصلات والسلام بیان دپن اخر زمان آواز اخر زمان ای میانو جوانو میانو عزیزو نبی پاک علیہ السلام کر بیان دپن اخر زمان یلی عن ابی موسی رضی اللہ تعالی عنہ چھ روایت کرن دپن رفع الا تقوم الساعه دپن حضور فرمو جس کالس گشت قیامت برپا جس کالس گچن قیامت برپا کجس کالس ایمان نبی صلی اللہ علیہ وسلم دپن حتا یجعل کتاب اللہ عارا جس کالس مین امت قرآن نش دور گچ کیا گچ امت گچ قرآن نش دور قرآن ایک لفظ روزن قرآن ایک ورخ روزن اللہ اکبر کبیر دبن قرآن پرن ویل روزن نکوی ون میانی جوان کتا تو احمد تیم جوان ایم قرآن پرن اللہ ماشا لڑک ز تریت سوار اچھا ایم زن قرآن کریم چاہسن کیا تھا باقی اکثریت کود گئی حضور علیہ السلام فرمو تیتس کالس قیامت برپا گسن کے ایتس کالس نے مین امت کم نش دور ایتس کالس نے لکھ چلن کم نش قرآن محفل منامن دین چین خطر چھن تیار ٹی وی ایس نش بیئی آئی پی ایل وچ بہن بہن بجن تام آئی پی ایل لاجے کس اکس بجتا وچھن مگر قرآن تلاوت پانچن منٹن کرن خطر تیار چھن تبن قرآن پرن خطر سوزن بجن کت اگر نہ بچ دوز گھ سکول محل چھ پرسگار کرن بیٹے سکول کیوں نہیں گیا پت خاندار تہ بےزتی والن پت گھرس مز دہن بچن تہ کیا والن کمہ باپت یہ درو نا سکول کیازی امس تی ہوں اے فار ایپل تو بی فار گو بائے ڈی فار گو ڈاک تو میان نوجوانو یہ امس سکول مز ہوں میں نے کہتا مت پڑھاؤ اپنے بچے کو انگریزی تعلیم بھی دے دو ہندی تعلیم بھی دے دو کشمیری تعلیم بھی دے دو جو تمہیں تعلیم چاہیے دے دو لیکن میں نو پاؤ میں نو وقت کیوں مالو اگر سیز قرآن تاکہ یہ گھس نو قرآن مشراو یہ گھس نو پگہ کرائے پہ نفرن چورن ان ہے مالس دتم غسل ہے ماج کر دم دفن کفن ولدم وا من گھس نو یہ گھس نو پگہ محتاج روزن آسن پڑا کتا گئی تم واقعات مگر غسل بنا دن وولی بنو غسل دن وولی بنو گامس من اکوئی بزرگ غسل دن جوانن چن فرصت غسل ہچن خطر جوانن چن فرصت کفن کت پڑ دن مائتس جوانن چن فرصت قبر کت پڑن کھن او میرے جوانو اسما بربدی ہندس دورس کن پکن اسما بےآیائی ہندس دورس کن پکن اسما بہرا رہی ہندس دورس کن پکن وقت کیوں میں نوجوانو میں نبی پاک علیہ السلام فرمو دپن لا تقوم الساعة تیتس کالس قیامت برپا گشن کتس کالس از یا رسول اللہ حتا یجعل اللہ یجعل کتاب اللہ آرن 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 گو یل آڑ بن مسلمانن قرآن پرون باری گران گچ مسلمانن قرآن پرون قرآن پران کون مودو قرآن پران زند کترو قرآن پران کون گوئی سور قرآن پران دود من سور ہمیں آئی کر میں آئی جوانا کھراو ہمیں آئی کر قرآن کریم اس کیا چلا بات حضور و فرمو سورہ بکر چم شام شنگ نے بروڑ کر سورہ ملک سورہ ملک تبارک الذی بیدہ دبن یہ سورہ ملک تلاوت کر بار بار امچ روٹین بنائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس کیا گش دبن قبری ہند عذاب نش روز محفوظ کیا
قبری ہند عذاب نش تو چھو سری ویسن قبری ہند عذاب نش محفوظ روزن تیلی ازیو سورہ ملک اچ کیا کر کثرت سان شام اس ازیو عادت بناون سورہ ملک پرن آج چھو موبائل اس پیٹ تیمان پرن شنا اگر نمچہ قرآن اس پھر دین خطر شی فرصت یہ منچی موبائل چھو سوونگا ٹاتا اس کیا دا آسر کم اس کم ایت پیٹ تی پیر جیتو مگر تو اچھا نمیس فرصت یہ چھو آئی موبائل پیٹ تی وچن پیش گئے بربائی دی نگ آخرت سنن برباد کرت میں ان جوان گرنک چیز کیا فرمو خطا یا جعلا کتاب اللہ آرن یہ لیمینس امت اس منز قرآن پرن کھری لکن تم کا سن پنجن بچن دن تعلیم کمیچ منکن چھ بڑن بڑن سکولم میں تو گھڑے کہ تریو کہن گناہ چھونا کیا جی مسلمان گیسی کالیفائی آسو یہ گیسی ایجوکیٹڈ آسو یہ گیسی گر مسلم استی ماتویٹ کارون دین اسلام کی خاطر یہ کت بڑھ گئی آس یہ میں سپیچ آس لیکن اگر ہمیں سپیچ ہی ہو تو اس قرآن اساس نے پاتا یہ کہہ رہے ہیں دب ہمیں چھو لازمان اتسی کتا قرآن ہمیں چھو لازمان اتمن تاوین اللہ باقی قسم قرآنش تحلی ورنہ چوی بیقار پت کیا فرمو دیم چیز ویکون الاسلام غریبا حضور علیہ السلام فرمو تی جس کال سین قیامت یہ جس کال اسلام غریب بن کیا بن غریب بننس چو مفسرین کرامو قرمت شرح یہ غریب بنن کیا گو دپن مسلمان نیمن اے مسا من یوم از رات مسا چٹیو کیک مسا انو بچ کٹ مسا لگیو ڈوب ڈال دپن یہ گو نو دیئے یم دپن یو گو نو دی مرد اس مسا لاغ منس امیز دیب موج سا کیا گو ایش لاغ ان جائیس جائیس چاست ایش زینت کم سنس زنانی ایش بھی زنانی البتہ یتھی گریش دیت اگر امیز سفید ریش گو متائیس سفید مس گو متائیس وزل کلر ہے کہ یعنی ات ریشس مہندی ہے کہ آت ریشس کریت اچھن کہیں دیمہ مہینیت لیکن اتن مہنز لاغی اچھن مردہ جوئیل یلی من لکن وانن ونیو ساہے مسا منا مہنز رات یچون ون مہنز رات یوچ منا من یچون مال مہنز تی منا من پستان مہنز ون بیاغ مال مہنز یچون ون مہنز راتن پیڑ کے اکنن سو یچو ترے ترے پور کے اکاسن ہے یکی جسا گو کے اک تیار دپن یاسا گو سجی ساس کے اگ تیار ہو گیا ہے تو کیا شوق ہو شیط راون یہ ہو رہا سجن ساسن بنو مکے اگ تو لوگو کات من چڑو مزراتن من منسا ایچنا بیدت ایچنا فضول خرچی ایچنا خدا کی قسم اسراف آز چو خدا کی قسم ڈرائی پیوٹن پہ ڈرائی پیوٹن اوتروسوس واللہ رات نکی اوتروسوس پانیس اکیز عزیز اس نیش تاکیو الیاس مفتی الیاس صاحب چو مندیل غام کرن امامت تاکیو اس بوٹ ڈبا ہیو میں تو شاید کلام پاک میں تو سے آج چو نو کلام پاک اس پیٹو دمون ہے نسا یشی نی کلام پاک میں ستیلی دپون یشی ڈرائی پیوٹ ڈب اللہ پاک کی قسم اوش میں سو قرآن پاک یہ میں آئیش نا سو بوڑ تت پیک آسا تمی آئی اوش میں ڈرائی پیوٹ ڈب تیود بوڑ میں تو خدا آیا یہ گو سد سد ترات یہ گئی سد سد ترات ایڈن جائے نائے میں رائی پیوٹ تھاوی نے ڈرائی پیوٹ ڈب گئی زیاد کرو کیا گریبن جن خطر سن تیار ہے مسجد ہسا چھو بلب خراب ادھر انیو آتے زیر چھو یہ من بننا ہت سکر تمہارا پی پانسا میں کیا گئی شوش مشید دیون یہ چھو جن خطر تیار میں نے جوان اسی چھو انن اس گئی دین دا حضور فرمو صلی اللہ علیہ وسلم دبن حدا مسجد ہا بنن وارات مسجد سنن وال روزن نکوینی مگر یم لگن تعمیر بناونا نکن یم لگن بلڈنگ بناونا نکن یم اس نو مکان سوی چو ڈسمنٹل کرن مکان اس دپنانا یا چن کامن باتروم رود متم دوکے ونچنن ات کامن باتروم اس من کیا کری تھی مکان مکان مکان
والد بلڈوزر انن ڈوزر انن سنن نئی نئی مکان والد من چھمیس نو تعمیر کرن حضور علیہ السلام فرمو قیامتک علامت آسی دی لکاسن کوکن تعمیرن کن تعمیرن کن تعمیرن کن تیود گیس تعمیر یہ من تیرن پھگری اس کیا چکرن بناون سنن لنا یہ نو بناون بناون سنن پڑا یہ نو بناون لکن گیس رپی زیاد یہ تیرن من پھگری یہ رپی آئی کج اپیر آئی کج ایڈن چھ حوالا رپی ایڈن چھ حرام رپی ایڈن چھ رشوت رپی ایڈن چھ کمیر تانی من حلالش تم نبن اس کیا کرو تم چھن خدا کی قسم پنیسی آیا لسکن وجہ